اچان ٿو اچان ٿو. يار کبڙ رات درگاهه تي ٻاڪري پلاء جي ديڳ فقير ڦڪران کائي ڏٽ ڪيا. پاڻ به ٻه ٽي پاٽوڙا کائي ڪيوسي ڏٽ. باقي ڇا ياد ڪندو ادا عرس. باقي جڏهن ڳوٺ جي ٻارن کي خبر پئي نه سڄي ڳوٺ جا ٻار پاڻ کي بيعزتو ڪندا. يار سلام آ بچل خان کي پنهنجي پرچڻ کان سواء کڻ ئي ڪونه ٻڌائين. بچل خان سان ئي ٿئي سڄو راڄ. ڪو تر جي به ناجائزي ڪري ته ڏيکاري سڄي ڳوٺ ۾. پر کبڙ پاڻ کي به ڪجهه ٿڌو ٿيڻ کپي. ڪس کائڻ ۾ مزو اٿئي. ڪس انهن کي کائڻ گهرجي جن کي ڌيء ۽ پٽ پرڻائڻا هجن. ۽ تون مان ته اڃا ڪنوارا آهيون. پر شادي ته پاڻ کي به ڪرڻي آ نه. ڪيئن شادي ڪيون؟ اڙي هن عمر ۾ ڪا رنڙ ملندي، باقي ڪنوارو سڱ ته ڪونه ملندو ني. ادا رنڙ زال سان شادي ڪرڻ کان ڀلو آ ته ڪنوارا ئي مري وڃون. سڄو ڏينهن دڪان تي ڪم ڪري ڪري ٿڪي ٽٽي هتي اوطاق تي ٿا اچون. تيل ڦليل ڪيو، ڏاڍيون ننڊون ٿا ڪيون، ماني ٽڪي به ٺهي ٽڪي ٿي ملي. اڃا ادا ٻيو ڇا کپي پاڻ کي؟ چڱو هاڻي ٺيڪ آ، هل ته هلون دڪان تي، ڪو ڪم جي ڪيون هلي. هليا.